السلام علیکم مہروان چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو استاد نصیر احمد بلوچ ءِ والیم نمبر 7 ءِ سرا ایں۔ مہروان چاروکاں، اے ویڈیو باز وشیں ویڈیو، والیم نمبر 7 ءِ سرا ما شمارا مکمل سرپدی دیں استاد نصیر احمد بلوچ ءِ۔ گلیں چاروکاں، کہ شما استاد نصیر احمد بلوچ ءِ چاہنے والا ایں، گڑا یک لائکی کنگا بے حال مہ، پرچا کہ یک لائکی کنگا شمئے چنر ءَ مارا باز دلبڈی رسی و ما شما واسطہ ہمے وڑیں ویڈیو جوڑ کنیں۔ مہروان چاروکاں، استاد نصیر احمد ءِ والیم نمبر 7 ءِ نام ایں زندمانی ءِ سفر، و اے نمبر ءِ تہا استاد ءَ 10 سوت گوشتگ۔ دہیں سوت کجام اَنت، بیائیں شمارا سرپدی دیں۔ پہلا سوت چو اے وڑا ایں کہ داراں دلا چہ فہم وتا، اے انور صاحب خان ئیگ ایں۔ و دومی سوت چو اے وڑا ایں کہ بے تو نبی منا ماہ لقا، یونس مرید ئیگ ایں۔ سیمی سوت چو اے وڑا ایں کہ دل کہ وہدے بے وفا یاتکاں، اکرم صاحب خان ئیگ ایں۔ چارمی سوت چو اے وڑا ایں کہ بیا منی مہرنگ منارا، میر عمر میر ئیگ ایں۔ پنچمی سوت اناگہاں تئی سرئے جار شنگینتگ، سہیل رضا ئیگ ایں۔ ششمی سوت ماہکان بیتگ ساز تئی، منیر مومن ئیگ ایں۔ ہپتمی سوت چو اے وڑا ایں کہ بیا منی دوست منی جان منی زرد جگر، نمیران مبارک قاضی ئیگ ایں۔ ہشتمی سوت چو اے وڑا ایں کہ بدن دردے کہ پہکا، سید ظہور شاہ ہاشمی ئیگ ایں۔ نومی سوت چو اے وڑا ایں کہ وہدے ماہ مہکجانی مہر، عید محمد عید ئیگ ایں۔ دہمی سوت چو اے وڑا ایں کہ زہیراں چونیں اومانے دلائیں، ہمے کوشا کہ پمن سارت کشے، ہمے کوشا کہ توپانے دلائیں، زبیر مختار ئیگ ایں۔ آخری و 11می سوت چو اے وڑا ایں کہ تو کدی کائے بچاراں من ترا، باہوٹ نگران ئیگ ایں۔ مہروان چاروکاں، ایشی سازندہ میوزک سرا بزاں کہ کیبورڈ سرا کار کتگ ظہور خان زیبی ءَ، ریکارڈنگ بوتگ شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ اور اے شنگ و تالان بوتگ وشملے پروڈکشن ءَ۔ گلیں چاروکاں، ہمیش ات ما شمارا استاد نصیر احمد بلوچ ءِ والیم نمبر 7 ءِ سرا سرپدی دا۔ امید کناں شمارا دوست بو۔ اے شاعران لڑا شمئے پسندیدہ شاعر کئے، کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نور شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاری۔